السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سردار علي لاکو. سڀ کان پهريان هڪ نظر هيڊ لائنز تي. اطلاعات واري وزير عطا تارڙ چيو آهي ته ڪي پي ڪي ۾ دهشتگردي ۽ سياست جو ڳٺجوڙ آهي، صوبائي حڪومت ناڪام ٿي چڪي، ڪيتريون ئي مافياز ڪم ڪن پيون، منشيات جو پئسو دهشتگردي لاء استعمال ٿي رهيو آهي، نان ڪسٽم پيڊ گاڏين خلاف ڪارروائي صوبائي حڪومت کي ڪرڻي آهي. لاهور ۾ پريس ڪانفرنس ڪندي عطا تارڙ وڌيڪ چيو آهي ته ڪي پي ڪي ۾ اڄ به افغان طالبان جي حمايت ۾ بيان اچي رهيا آهن، جنهن ملڪ جي سرزمين اسان جي خلاف استعمال ٿئي ان سان محبت سمجهه ۾ نٿي اچي، وزيراعليٰ K P K Adiala jail ٻاهران بيهي نعرا ته هڻي ٿو پر دهشتگردي جي خلاف ڪو به بيان نٿو ڏئي. پاڪستان انساني حقن بابت هاء ڪمشنر جي بيان کي رد ڪري ڇڏيو، پرڏيهي کاتي جي ترجمان چيو آهي ته ستاويهين ترميم تي گڏيل قومن جي ڳڻتي مناسب نه آهي، انساني حقن جو هاء ڪمشنر خودمختيار فيصلن جو احترام ڪري، سياسي تعصب ۽ غلط معلومات جي بنياد تي تبصرن کان پاسو ڪيو وڃي. گڏيل قومن جي انساني حقن بابت هاء ڪمشنر جي بيان جي رد عمل ۾ پرڏيهي کاتي جي ترجمان وڌيڪ چيو آهي ته بيان ۾ پاڪستان جي موقف ۽ زميني حقيقتن کي شامل ناهي ڪيو ويو، پاڪستان انساني حقن، آزادين ۽ قانون جي حڪمراني جي تحفظ واري عزم تي قائم آهي. پاڪستان ۽ مصر ۾ غزه امن لاء گڏيل ڪردار ادا ڪرڻ تي اتفاق، اسلام آباد ۾ ٻنهي ملڪن جي پرڏيهي وزيرن جي ملاقات، غزه ۽ افغانستان صورتحال سميت گڏيل دلچسپي جي معاملن تي ڳالهه ٻولهه، مصري پرڏيهي وزير سان گڏ پريس ڪانفرنس ڪندي اسحاق ڊار چيو آهي ته مصر جي پرڏيهي وزير سان واپار کي هٿي وٺرائڻ تي ڳالهه ٻولهه ٿي آهي، ٻنهي ملڪن ۾ دفاع، ثقافت ۽ عوامي رابطن جي شعبن ۾ تعاون وڌائڻ تي اتفاق ڪيو ويو آهي، غزه جنگبندي ۾ مصر جي ڪردار تي ساراهيون ٿا، پاڪستان مسلم دنيا ۾ مصر کي اهم شراڪتدار سمجهي ٿو. پشاور ۾ ايف سي هيڊڪوارٽر تي ڌماڪي جي جاچ ۾ اڳڀرائي، نادرا پاران حملي ۾ ملوث ٽنهي دهشتگردن افغان شهري هجڻ جي سڃاڻپ، ذريعن موجب هن وقت تائين هڪ سئو کان وڌيڪ شڪي ماڻهن کان جاچ مڪمل ڪئي وئي آهي، آپگهاتي بمبارن جي استعمال هيٺ ڪا به موبائل فون نه هئي. پيپلز پارٽي قائم ٿيڻ کي 58 سال مڪمل ٿي ويا، اڄ پارٽي جو يوم تاسيس ملهايو پيو وڃي، ذوالفقار علي ڀٽو ترقي پسند سان گڏجي پيپلز پارٽي جو بنياد وڌو، اٽي، لٽي ۽ اجهي جي نعري پارٽي کي سڄي ملڪ ۾ مقبول بڻايو، ذوالفقار علي ڀٽو ملڪ جو پهريون چونڊيل وزيراعظم بڻيو ۽ ملڪ کي متفقه آئين ڏنو. ضيائي آمريت ۾ ذوالفقار علي ڀٽو کي ڦاهيء تي چاڙهي ملڪ کي عوامي ليڊر کان محروم ڪيو ويو. شهيد ڀٽو کانپوء پارٽي جي قيادت بينظير ڀٽو سنڀالي. ٻه ڀيرا وزيراعظم ٿي جنرل مشرف جو بهادريء سان مقابلو ڪيو. بينظير ڀٽو جي شهادت کانپوء بلاول ڀٽو زرداري پارٽي جي ڪمانڊ سنڀالي ۽ پارٽي کي ٻيهر منظم ڪيو. پيپلز پارٽي جي يوم تاسيس تي سنڌ سميت سڄي ملڪ ۾ تقريبون رٿيل، مک تقريب ڪراچي ۾ ڪورنگي جي عيد گاهه گرائونڊ تي ٿيندي، تياريون مڪمل، P P chairman Bilawal Bhutto Zardari video link ذريعي تقريبن کي خطاب ڪندو، صدر پاران پارٽي جي يوم تاسيس تي شهيد ذوالفقار علي ڀٽو ۽ بينظير ڀٽو کي خراج تحسين پيش، آصف علي زرداري پنهنجي پيغام ۾ چيو آهي ته پاڪستان پيپلز پارٽي هميشه جمهوريتي نظام کي مستحڪم ڪرڻ لاء ڪم ڪيو آهي، پيپلز پارٽي عوامي حقن جي بحالي جي جدوجهد جي اڳواڻي ڪئي، P P chairman Bilawal Bhutto Zardari چيو آهي ته پيپلز پارٽي هميشه عوام جي حقن جي ڍال بڻيل رهي آهي، شهيد ذوالفقار علي ڀٽو عوام کي حق ڏيارڻ لاء آواز اٿاريو، بينظير ڀٽو جمهوريت لاء بي مثال جدوجهد ڪئي. او منهنجو جمالو جتن سان. او جمالو. منهنجو جمالو آ سنڌ سان. او جمالو. هيء سنڌڙي سڻ لال جي. او جمالو. جنهن ۾ روزو لال لطيف جو. او جمالو. مهراڻ ٽي جي سڏ تي ثقافت ڏهاڙي جون تياريون، شهر شهر جاڳرتا پروگرام، راڳ رنگ جون محفلون ۽ مچ ڪچهريون. مڪلي جي تاريخي ماڳ تي مچ ڪچهري فنڪار ماڻهو جهومائي ڇڏيا. اگرا ۾ پڙهو، لکو، هنر سکو ۽ نشو ڇڏيو جي سري هيٺ. مچ ميڙاڪو، سوين ماڻهو شريڪ، ڊگهڙي، دڙو، مورو، نئون ديرو، اڏيرو لال ۽ ٻين شهرن ۾ ثقافتي تقريبون، فنڪارن سر وکيريا، اسڪولي شاگردن ۽ شاگردياڻين پاران ٽيبلوز ۽ خاڪا پيش، هر طرف رنگ جرڪي پيا، ثقافتي ڏهاڙو ڀرپور نموني ملهائڻ جو عزم.